بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم اللہ الرحمن الرحیم صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد باواز بلند صلوات باو فرمائش کی تھی بھی بہوئے ہوں دیتے دعائے وارث زمانہ تو رٹرہ قبول فرما چاچے رمضان دا پر خلوص تمام بار حسین شاہ اپنی بارگاہ وچ قبول فرما مومن مومنات جو بیمار ان مالک صحت دے وے مرحومین دے اللہ پاک درجات بلند فرماوے بالخصوص بانیان دے جملہ مرحومین دے ذکر حسین دے صدقے اللہ درجات بلند فرماوے بادشاہ دا ظہور ہوئے بی بی دا ویڑا وسے تواریاں ساری اکھاں دیکھن سلوات پڑھو میں ذکر پاک شروع کرا سلوات بابا عظیم عبادت ہے سارے رل کے پڑھو بلا ہی تکلیف کرو سلوات پڑھو اعوذ باللہ السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین صلوات وعلی اخیہ و وزیرہ و خلیفتہ و ابن عمہ امیر المومنین صلوات وعلى سيدة الجليلة المخدومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جل دفنوي دليو إلى توي والمغضوبة دارن لدن لٹی چٹا دی آئی سیدت النساء العالمین کھمد کر کے صلوات آنندر گئی بھی اساں اجڑ گئے ہائیں ون سمجھتے آباد ہو بیبی آدھی نے تسائی تیریاں بھیڑی دے ہاتھ الٹے شمار بدھوائے کوئی جبر نہیں بابا تسو سونے رون دے بیٹھے ہو آنندر گئی اساں اجڑ گئے بدھوائے
ஏற்படும். ரேத சை தரியா பேடா தே ஹாத் உல்டே சிமார் பதவாய் மத் படா, தோடா சோனிய நவாஸ் ஜியாதா கரோ தேரு நெந்தர் கை அசா உஜல் கை வன் கை ஜாதர் லைனி ரேக் தசை தரியா பேடாந்த ஹாத் உல்டே சிமார் பதவாய் லக்த பமாமா ரேக் தசை தரியா பேடாந்த ஹாத் உல்டே சிமார் வத் படம் ரேக் தசை தரியா பேடாந்த ஹாத் உல்டே சிமார் பதவாய் ਸ਼ਾਮ ਸਾਇਆ ਕੀ ਤੈਉਂ ਦੇ ਸਰ ਤੇ ਚਾਦਰ ਕਾਈਏ ਲਈਏ ਵਤ ਪੜਾ ਫਲਕ ਦੇ ਸ਼ਾਮ ਸਾਇਆ ਕੀ ਤੈਉਂ ਦੇ ਸਰ ਤੇ ਚਾਦਰ ਲੱਖ ਦਫਾ ਪੜਾ ਬਾਈ ਨਿੰਦਰ ਗਈ ਅਸਾਂ ਉਜੜ ਗਏ ਹੈ ਵਨ ਕੈ ਜਹਾਜ ਲੈਣੀ ਦੇਖ ਤਸਈ ਤੇਰੀਆਂ ਭੇਣਾਂ ਦੇ ਹੱਥ ਉਲਟੇ ਸ਼ਮਾਰ ਬਧਵਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਵੇਖ ਤਸਈ ਤੇਰੀਆਂ ਭੇਣ ਮੈਂ ਬਿਸਮਿਲਾ ਬੀਵੀ ਆਦੀ ਸਾਡੇ ਅਕਬਰ ਦੀ ਜਨ ਚੜ ਪਈ ਉੱਠ ਸ਼ਾਮ ਤੋਂ ਤੁਰਦੇ ਪੈਣੀ ਕਹਿੰਦਾ ਫਲਕ ਤੇ ਸ਼ਾਮ ਸਹਾਇਆ ਕੀ ਕਹੂੰ ਦੇ ਸਰ ਤੇ ਚਾਦਰ ਥੋੜਾ ਆਵਾਜ਼ ਵਧਾ ਬਾਈ ਮੈਂ ਵੱਧ ਪੜ ਲੈਂਦਾ ਬਾਈ ਨਿੰਦਰ ਗਈ ਅਸਾਂ ਉਜੜ ਗਏ ਹੈ ਵਨ ਕੈ ਜਾਡਰ ਲੈਣੀ ਰੇਕ ਤਸਈ ਤੇਰੀਆਂ ਭੇਣਾਂ ਦੇ ਹੱਥ ਉਲਟੇ ਸ਼ਮਾਰ ਸਹੀ ਤੇਰੀਆਂ ਭੇਣਾਂ ਦੇ ਹੱਥ ਉਲਟੇ ਸ਼ਮਾਰ ਬਧਵਾਏ ਮੈਂ ਸਦਕੇ ਥੀਵਾ ਸਾਇਆ ਕੀ ਕਹੂੰ ਦੇ ਸਰ ਤੇ ਚਾਦਰ ਕਾਈਏ ਨਹੀਂ ਮੈਂ ਸਦਕੇ ਜਿੰਦਾ ਫਲਕ ਤੇ ਸ਼ਮਸਾਇਆ ਕੀ ਕਹੂੰ ਦੇ ਸਰ ਤੇ ਚਾਦਰ
آنسو آ گئے میرے حصے دے، بانیان دی توفیقات اضافہ ہوئے صدقہ ذکر حسین دا، جو مومن بیمار ان سائیاں دے صدقے اللہ صحت دے وے. ہاں مشتاق حسین دے درجات بلند ہوئے صدقہ ذکر حسین دا، اللہ دیتو دے بچے جیون چاچے رمضان دے جتنے آئے ہو صدقہ رسول دی دھی دا سنی شیعہ وستے رہو، سلوات پڑھو، ایک دو قصیدے پڑھو، اون دے بعد جتنا اقصو مصحف پڑھو سلوات خشوع خضوع نال پڑھو، حسنین دا نانا دا ایک بندے دی عمر 10,000 سال ہو، کتنی ہوئی ماما؟ 10,000 سال. زندگی دا کوئی حج قضا نہ کرے تے ونے پیدل کو ہمالیہ جتنا سونا اللہ دی راہ اچ دے وے، صفا تے مروہ دے درمیان سعی کریں دویا مظلومیت دی حالت اچ مارا ونے بے گناہ، تے کعبے دی کاندھ نال تھی ونے دفن، کیرے دیاں گال ہیں اس تے یا علی اگر تے کو حق دا امام نہیں منے دا تو کتے تے اون دی موت فرق کوئی نہیں، چپ کر گئے بھائی میں حدیث پڑھی ہے، جتنی شانہ دیتی ہیں نا میرے مرشد علی کو میرے اللہ دیتی ہیں، تے دیتی ہیں بابا ماما کو جسا مسکینہ دے پچھو لگ گئے نہیں میں چمبڑ گئے زاکر ودھائی وندن علی کو، زاکر مشرکین زاکر غالین، نہ اینا کو مشرک دا مانا دا نہ غالی دا، علی کو حد تو ودھائی وندن تو حد لا دے میں زاکر دی طرف قرآن چاہ دینا جو اسا آگا ودھو ہی سائی تھا، ذاکر علی کو خدا سرین جیڑا بندہی علی کو خدا سرین مشرک شیعہ نہیں، ذاکران دا اوو اللہ ہے اوو خالق ہے جیڑا علی تے مصطفیٰ دا خالق ہے، جے کوئی ہیک رات جلی 2,000 سجدہ کریں دے ذاکران دا اوو ربی، میں کوڑ ماری کھڑا با علی دی تعریف کرو تے توحید خطرے چاویں دی، اوے برباد تھیویں توحید ودھ دی علی دی فضیلت نال، بھئی جہاں دا بندہ ایڈی عزت آلہ ہے ان دا خالق ایڈی عزت آلہ ہو سی، اچھا جنہ یا علی امام اختر نہیں آکھا ان لوگ کا شملی ہو سی، حیدری درجات بلندوں میں نارا منظور مجلس تے نہیں آئے نیاز حسین معافی تے جرم میں نہیں بھی، میں ممبر تے کیوں کوڑ مارا تیرہ مارے جائے 4,000 گھد ہے میں کیوں کوڑ مارا، اسا جتھا جتھا ہوں دوار مجلس پڑھی ہے مولی اسلو ہائن کونہ کوئی کان آئی، جہاں جو 8 بجے حدیث ہے کہ صاحب پڑھئے سادے ہوتے چوکھا سر آئی ہوں توجہ ہے صحیح معذرت لالا ہو، استاد ہونا دے اللہ درجات بلند کرے ہو فرمیدن شیعہ جنت تیدا حق کے جیڑا اللہ دی وحدانیت تو بعد محمد مصطفیٰ دی رسالت تو بعد بارہ امامہ کو حق دا امام منے دے جنتوں دا حق ہے، جنت اتا ہے ملنے ہی ملنے تے جنت ہے کیسے، حسنین دی نگری حسنین دی جاگیر دا نائی جنت تے جنت ہی کی نہیں ڈوئن، تو ساکھ سو بھئی اسا حجتے دا حقہ سنیے یہ نمہ عالم لکھلے حاجی ناصر آنگ اردو تے شروع تھی کیے، بھائی جنت ڈو ہن جو سردار ڈو ہن،
ਇੱਕ ਪਾਸੋਂ ਹਸਨ ਦੀ ਜੰਨਤ ਹੈ, ਬਾਏ ਪਾਸੋਂ ਹੁਸੈਨ ਦੀ। ਤੂੰ ਆਖਸੇ ਨਾ ਮੈਂ ਮਾਖੀ ਖਾਵਾਂ, ਅੱਗੋਂ ਨਹਿਰ ਚੱਲ ਵੈਸੇ ਇਵੇਂ ਗਾ ਲੈ ਦਾਦਾ ਸਾਹਿਬ, ਤੇਰਾ ਦਿਲ ਲੋਲਾ ਮੈਂ ਮੰਝ ਦਾ ਦੁੱਧ ਪੀਵਾਂ, ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਨਹਿਰ ਪੇ ਚੱਲਦੀ ਹੋ ਸੀ, ਤੇਰਾ ਦਿਲ ਹੋ ਸੀ ਨਾ ਮੈਂ ਘੋੜੀ ਵਾਲੀਆਂ ਸੀਵਾਂ ਖਾਵਾਂ, ਉਹ ਦਸਤੀਆ ਵੈਸਨ ਤੇ ਵਜਣ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਾ ਜੋ ਜੰਨਤ ਕਹਿ ਕੁਆਦੇ ਨੇ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਸਵਾਰੀ ਤੇ ਵਹਿੰਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਕੋਲ ਪੁੱਛ, ਜੰਨਤ ਵੀ ਆ ਕਿਵੇਂ ਆਉਂਦੀ? ਜਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਬੰਦੇ ਦਾ ਦਿਲ ਲੱਗੂ ਬੰਦੇ ਚਾਹ ਕੇ ਖੜੇ। ਬਾਬਾ ਹਸਨੈਣ ਦੀ ਜਿੱਥੇ ਸਰਦਾਰੀ ਹੋਵੇ, ਜਿਹੜੀ ਉਹ ਜਾ ਹੋਵੇ, ਉਹ ਜੰਨਤ ਹੁੰਦੀ। ਇਵੇਂ ਗੱਲ ਹੈ ਬਾਬਾ ਉਸਤਾਦ ਹੋਣੀ ਅਧਿਐਨ ਮੋਮਿਨਾ, ਜੰਨਤ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਹੈ, ਜੰਨਤ ਦਿੱਤਾ ਵੰਜਣਾ ਹੀ ਵੰਜਣਾ। ਭਾਈ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਸਿੱਲੇ ਦਾ ਨਾਂ ਹੈ ਜੰਨਤ। ਜੰਨਤ ਤੇਰਾ ਹੱਕ ਹੈ ਤੈਂ ਵੰਜਣਾ, ਅੱਗੋਂ ਅੱਲਾ ਬਖਸ਼ੇ ਸਾਧਾਈ ਸਾਖੀ ਹੈ ਕੌਸਰ ਮੁਰਸ਼ਿਦ ਅਲੀ। ਤੇ ਮੈਂ ਸ਼ਰੀਰ 'ਚ ਬਾਬਾ ਗਰਮੀ ਡਾਢੀ ਆਉਣੀ ਹੈ, ਅਤੇ ਗਰਮੀ 'ਚ ਫਿਤਰਤ 'ਤੇ ਪਿਆਸ ਲੱਗਦੀ ਹੈ, ਅਤੇ ਤੈਨੂੰ ਪਿਆਸ ਲੱਗੇ ਤਾਂ ਸਾਹਮਣੇ ਜਾਮੇ ਕੌਸਰ ਹੋਵੇ ਮੁਰਸ਼ਿਦ ਦੇ ਹੱਥੇ, ਤੈਂ ਵੰਜਣਾ ਤਾਂ ਹੈ ਜੋ ਮੇਰਾ ਆਪਣਾ ਮੁਰਸ਼ਿਦ ਖੜੇ, ਅਤੇ ਤੈਂ ਆਖਣਾ ਮੁਰਸ਼ਿਦ ਮੈਂ ਕੋ ਕੌਸਰ ਪਿਲਾ। ਉਸਤਾਦ ਹੋਣੀ ਅਧੈਨ ਅਲੀ ਤੈਨੂੰ ਆਖੇ ਚਾਹ, ਮੇਰਾ ਨਾਂ ਚੈਨੇ ਲੈ ਚੀਹੀ ਵਟੇਂਦਾ, ਮੈਂ ਕਿਹੜੇ ਨੱਕ 'ਤੇ ਆਇਆ ਹੋਵੇ। ਚਲੋ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਤਬਦੀਲ ਕਰ ਦਿੰਦਾ ਇੱਕ ਬੰਦੇ ਵਾਸਤੇ, ਮੁਰਸ਼ਿਦ ਅਲੀ ਆਖੇ ਜਾ ਲੈ ਮੈਂ ਨਾਰਾ ਲੱਗਦਾ ਤੂੰ ਖੁੱਤੀ ਖਲੇ ਲਾਵੇਂ, ਕਿਵੇਂ ਆਇਆ ਬਤਾ ਹਾਏ ਦਰੀ ਉੱਠੀ ਆਓ ਬਈ ਕਸੀਦਾ ਪੜੋ। ਜਿਤਨੇ ਆਇਸਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨਾ ਮੇਰੇ ਮੁਰਸ਼ਿਦ ਅਲੀ ਕੋ ਦਿੱਤੀਆਂ ਅੱਲਾਹ ਨਾ ਦੱਸੀਆਂ ਰਸੂਲ, ਅਤੇ ਮਾਮਾ ਜਿੰਨਾ ਅਲੀ ਕੋ ਹੱਕ ਦਾ ਇਮਾਮ ਨਹੀਂ ਮੰਨਾ, ਉਹਨਾਂ ਨਾਲ ਹੀ ਜਿਹੜੀ ਥੀਂਦੀ ਪਈ ਵੀ ਉਹ ਆਪ ਜਾਣਦੇ ਜਾਂ ਅੱਲਾਹ ਜਾਣਦੇ। ਮੈਂ ਕੂੜ ਮਾਰੀ ਖਾਣਾ ਲਾਲਾ ਮਨਜ਼ੂਰ ਇੱਕ ਗੁਰ ਕੇ ਕੋਹਨ ਮੈਂ ਡਿੱਠੇ ਹੀ 90-95 ਸਾਲ ਦਾ ਰੱਤੇ ਚੋਲੇ ਵਾਲਾ, ਤੁਸੀਂ ਡਿੱਠੋ ਸੀ ਪਰਾਏ ਬਾਲਾਂ ਕੋ ਟੋਏ ਟਭੁਕਣੀਆਂ ਦਿੰਦਾ ਬਈ ਸ਼ਿਫਾ ਪਈ ਮਿਲਦੀ ਹੈ। ਐਸ ਚੂ ਕੋ ਆਖੇ ਕਲਮਾ ਸੁਣਾ, ਉਹ ਆਖੇ ਮੈਂ ਕੋ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਲੱਖ ਲਾਨਤੀ ਪੀਰ ਬਣਾ ਬੈਠਾ ਲਾਨਤੀਆ, ਤੇ ਪੀਰ ਬਣਾ ਬੈਠੇ ਅਲੀ ਕੋ ਨਾ ਮੰਨ ਕੇ, ਅਲੀ ਕੋ ਜਿਹੜਾ ਨਾ ਮੰਨੇ ਪੀਰ ਹੁੰਦੇ ਰਸੂਲ ਆਦੇ ਉਹ ਹਰਾਮੀ ਆਉਂਦੇ। ਬੀਆ ਮਾਮਾ ਮੈਂ ਡਿੱਠੇ ਇੱਕ ਲਾਨਤੀ ਤੇ ਡਸਕੇ ਦੋ, ਉਹ ਮੁਰੀਦਾਂ ਗਵਾ ਦੇ ਛੱਪੜ ਵਾਲਾ ਪਾਣੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਗੰਦੇ ਗੜੇ ਵਾਲਾ ਮੂੰਹ 'ਤੇ ਮੱਲੋ ਭਾਈ ਰੀਫੜ ਮੱਲੀ ਵੰਦਨ, ਇਹ ਹਿੰਨੇ ਦੁਸ਼ਮਣੀ ਅਲੀ ਦਾ ਸਿੱਲਾ। ਮਾਇਆ ਦਰਾਂਦਾ ਅਗਰ ਖਾ ਕੇ ਸ਼ਿਫਾ ਦਾ ਹਯਾ ਕਰਿਆ, ਨਿੱਜਸ ਮਿੱਟੀ ਮੂੰਹ 'ਤੇ ਨਾ ਮੱਲਿਆ। ਨਸੀਬ ਦੇਖ ਤੁਸੀਂ ਆਪਣੇ, ਤੇਰੇ ਹਿੱਸੇ 'ਚ ਖਾ ਕੇ ਸ਼ਿਫਾ, ਲਾਲੇ ਵੱਡਾਂ ਦੇ ਹਿੱਸੇ 'ਚ ਨਿੱਜਸ ਰੱਬੜ ਮੱਲੀ ਵੰਦਨ। ਕਈ ਆਖੇ ਬਈ ਪੀਰ ਆਖੇ, ਪੀਰ ਕੋਈ ਕਲਮਾ ਹੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਆ ਪੀਰ ਉਹ ਹੁੰਦਾ ਹੀ ਜਿਹੜਾ ਅਲੀ ਕੋ ਪੀਰ ਮੰਨੇ, ਪੀਰੀ ਲੱਭਦੀ ਅਲੀ ਦੇ ਬੂਹੇ ਤੂੰ ਕੂੜ ਮਾਰੀ ਖੜਾ। ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੇ ਸਰ ਤੇ ਝੁਕੇ ਸੀ, ਹੋ ਸਕਦਾ ਹੈ ਬੰਦੇ ਉਹ ਕੋ ਝੁਕੇ, ਪਰ ਉਹ ਜੋ ਅਸਲ ਕੋ ਝੁਕਾ ਵੱਧ ਹੈ ਝੁਕੇ ਹੀ ਟੋਇਆ ਲੈ ਕੋ ਕੜ ਮਹਾਰਾਜੇ ਦਾ ਇੱਕ ਜ਼ਾਕਿਰ ਹੁੰਦਾ ਹੀ ਗੁਲਾਮ ਬਾਸ ਦੀਨਦਾਰ ਮਾਮਾ, ਉਹ ਆਖਦਾ ਅਲੀ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਤੇ ਵੰਨੇ ਜੰਨਤੀ ਚ ਪੁੱਤਰ ਹੋਇਓ ਮਰਜ਼ੀਆਂ ਲੈ ਬਾਈ ਸਲਵਾ ਤੁਝੀ ਫਿਆਦਾ ਖੈਰ ਹੈ ਬੂਹੇ ਤੇ ਬੈਠੇ ਕਸ਼ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਆ ਤੂੰ ਆ ਕਿਉਂ ਬੈਠੇ ਹੋ ਸੀ ਜਾ ਉੱਥੋਂ ਕਿਉਂ ਬੈਠੇ ਅਖਾਂ ਲਗਾ ਇੱਥੇ ਪਿਓ ਨਾਲ ਆ ਬਹਿ ਪਿਓ ਪੁੱਤ ਸੋਹਣੇ ਲੱਗ ਆ ਹੋਇਆ ਤੂੰ ਤੂੰ ਹੁਣ ਤੁਹਾਡੀ ਡੱਕੀ ਬੈਠੇ ਇੱਥੇ ਆ ਬਹਿ ਇੱਥੇ ਪਿਓ ਨਾਲ ਵੱਧ ਉੱਠਾ ਵੈਸੇ ਬਾਈ ਡੱਕ ਤਾਂ ਸਕਦਾ ਅਲੀ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲੇ
ابو منصور مظفر رکھ سکتا ہے تھا فیاض کو لکی جو ایسی اگر علی کو وچو من نہیں بتایا تھا اوڑ ماری کھانا ہوں دے کوئی سنگھ ہیں جائیں ڈاک کھیتا ہے صرف ہوں دا عقیدہ ٹھیک ہے اساں اللہ بھاویں منیں دے ہیں منیں دے ہیں بھائی سارا ادھا یقین نہیں ہوں دا سائیاں پاک تے اگر مکمل یقین ہوئے نا جتھا مدد مانگو تھا ہی کرے نا بحرین دا ملک آئی نا ماما وہ ایک جنے انار دے جڑے نکے نکے انار تھے نا چمبے چاڑ دیتے ہیں نا لکھ کے لالے وڈا دے تو وہ وقت آئے تم نا لکھی گئے سارے تھے بادشاہ کو لا گئے بھائی سارے نا لکھے گئے تو دوسرا تو منے دے نہیں وے وہ آکھ بسا کو آٹھ دیا دا ٹائم دے وچ مجتہد دین بھی ہیں وہ جنگل تو باہر ونجن تے مولا کو حکلا مارن مولا ساری کو مہربانی کروا تے جیڑا انہاں جتنی میاد منگی اٹھویں دی مولا آئے وہ جیڑا انہاں چو نیک ہی زیادہ اللہ بھاویں نیک لوگ ہیں مجتہد دین عالم دین سارے اللہ بھاویں نیک ہیں تے وہ آکھا مولا اساں جو اٹھ دی رڑ دے رہے ہیں آج کیوں آئے مولا فرمائے تے اٹھ دی میاد منگی آئی اگر تو اتھائی دربار چ میاد نہ منگو تو میں کو سڑے دو میں اتھائی آ ونا ہاں چونکہ تیرا یقین آئی اٹھا دیا تے میں اٹھا دیا بعد آیا اگر تیرا یقین ہوندا نا بھائی مولا اے آ گئی ہے میں اتھائی آ ونا چونکہ جڑے او ہے نا ماما ابو ذر سلمان عمار انہاں کو ایویں یقین آئی بھائی اسا ایتھا کھڑے ہیں تے او مولا کھڑے ابن زیاد آکھے نا میسا میں تمار کوں میں تیری زبان نہ کٹیں دا ہوں آکھے تیرا پیو ہی کٹے سی کیوں آکھے انو سورج ابھر سکدا ہے میرے مولا دا فرمان غلط نہیں تھی سکدا میں کو مولا آکھائی خجی نال تے کو سولی تے لٹکے سن تیری زبان کٹے سن تیرے ہاتھ کٹے سن ہوں آکھے نعوذ باللہ میں آج تیرے مولا دا فرمان نہ منے دا ہوں آکھے ہو نہیں سکدا تقدیرہ تبدیل تھی سکدی ہیں میرے مولا دا اچھا ہوں آکھے سولی تے لٹکا دیو سولی پتہ ہی کی چیز کپڑا نہیں ہوندہ بھی ٹانگ دیو کہ انہاں کو پتہ ہے جڑے چڑھن علی دی محبت کہ ایمی خجی نال کھڑا کے دے پورے جسم جو میں خمار رہتی ہیں توجہ ہے ہوں آکھے تبان میری نہ کٹے سے ہوں آکھے تیرے مولا آکھے نہ کٹے دا ہوں حقل ماری ہے ہوں آکھے اہل کوفہ کٹھے تھی آو اے جڑے وڈے وڈے دھنیتہ رہنا آج تو آکھو میں نہ دیا سلیت رسائن دا اے جڑا فلان آئے نا اے فلانے دا پترے جہن دا سلوین دا ہوں دا نہیں توجہ ہے وہ جڑا فلانا دھنیتہ رہے ہوں فلانے کنجر دا پوترے یہ جہاں دا سڑویں دے ہوں دا نہیں ابن زیاد دا زبان کٹو سارا دے شجرے رسوے تے پوچھا گیا نے تو جو ایڈا مطمئن کھڑے سولی چڑا کھڑے میخا تیرے جسم چن ہوا کہ مطمئن نہ ہوا یارہ پترا سمیت علی نہیں آیا کھڑا علی دا نہ ہولے چاہتے بیٹھے الف تے میم تے عین دا منکر لعنت دا حقدار ہوندا اج تا بجلی پوری نہیں سیٹ اج ہو سی اٹھا ڈھائی دے شکر ہوتا
الف تو مراد پاک اللہ میرا مالک رازق پالک، الف تو مراد پاک خالق، میم تو مراد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، عین تو مراد میرا مرشد علی مرتضی شیر خدا مشکل کشا، الف اللہ میم محمد عین، الف کو کہندے نال پیارے، میم دے کہونے نا رشتہ دارے، میم دے کہونے نا رشتہ دارے، الف کو میم دے عین پیارے، الف کو میم دے عین کوہن حسنین پیارے، حاجی صاحب کول میں ہونی ڈوڑا ٹائم پڑی کھڑا، میں روڈے دا بیٹھا بیدری آنکھیں، تیرہ منٹ پڑھ گئی، تیرہ کتنا پڑھا ہے؟ تیرہ پتہ ہو نے تھوڑے نال ڈیٹ ہی رکھی سی، ساڈا آخس تو کوڑ مارس لالے منظور کو پتہ ہر گال ساری اصا رکھی ہو یا ممبر تے آکھوں اصا رکھی، اصا نہیں رکھی حاجی رکھی، اگلے سال ترائے ڈیٹ رکھ سی تارے نال نال بھائی، ہوں تو حق ہی بنتے ملتان ہوں دے، یا تو تسا ملتان دا خرچہ دیو تو وقت ہوں تو حق ہی کا پڑھا نہ ہو، جڑا جڑا جو ملتان ہوں آوے ہیں سہیں ہوں تو حق ہے، اچھا زندگی دراز ہو اس پڑھ تک ہی ہے سلوات تجھی پڑھ دو بھائی، بیمار تو پچھ کے قبراں دی پہچان کر دیئے، رہیے میں وقت پڑھ دماں تھوڑے بندہ میری گل سمجھی بھائی بندو، تھکی گئی ہے بیمار تو
قبران دی پہچان کر دی ہے حسین بند میں پڑھتا بابا بھلا تیک سنائی ہوں پڑا گئی ایک بات بابا جی میں بھی پڑھا تے کو سڑائی ہاں سڑائی میں بھی پڑھتا غریب آدے اما تسا مالکو بی بی آدی میں مالکاں تجابر کواک اگر میں اٹھ تو نلہ تا وال سونے رہے پیو فوراں تو پہلے جابر اٹھان دو کن کی دیئے کن پیچو ہاتھ بن کیا دے تعارف کرائے کوئی اکبر دے پالن حلیم آئے بی بی آدی اللہ دی
بیبی آدھی اکے ہویا میں اجڑ گئی جن نا درو ود لکھے نے جڑا وسیا میرے در دا دربان آئی چپ کر گئے سیدادہ میں آدھر ناکھو سس جن نا درو بڑی کھینے ایکو تٹو رونی میں سکھایا ہے اللہ گواہ ہے چاچا شہدہ خان جڑا جابر گل سنیے جابر کوئی نرواور نہیں کی تو سوٹیاں دے سارے اٹھ دا باندا جھن دا قبر عباس دے پوان دی آنکھ جھن پے قبر تے ہاتھ رکھیا دے تیری سرحد تے ایک قافلہ آیا ہے تے کہیں ملک دی کھولیں بابا آؤ oh,